جیڑھے ویلے ولید دے دربار دے وچوں امام کوں پیغام ملیا، ولید تیکوں دربار وچ یاد کیتا، مظلوم کربلا ٹرݨ دا ارادہ کیتا۔ بی بی زینب کوں پتہ لڳا ہے، بی بی ٹردی ٹردی بھرا دے سامݨے لڳی آئی ہے، ݙیکھ کے فرمایا، حسین، دشمن دے دربار وچ تے ہک اللہ۔ حسین، تیݙے نال کوئی اچ جھک بݨ ڳئی، میں ماں دے متھے کیویں لڳساں؟ حسین، کلھا نہ جا، میں تینوں کلیاں نہیں جاوݨ ݙیوݨا۔ میرے عباس کوں نال لے جا، مسلم کوں نال لے جا، اکبر و قاسم کوں نال لے جا۔ سید آہدا، میں علم امامت دے نال ڄاݨدا اے بے غیرت میرا قاتل نہیں۔ میں تھوڑی دیر تک ولداں۔ بی بی آہدی، انج نہیں، میں کلیاں نہیں جاوݨ ݙیوݨا، تیݙے نال کوئی اچ جھک بݨ ڳئی، میں تے جیوندی مر ویساں۔ اے گفتگو ہو رہی ہے، بھرا جاوݨ دا ارادہ کردا ہے، بھیݨ منجݨ نہیں ݙیندی۔ اے سارا منظر کہیں ݙٹھا ہے؟ جناب فضل دی ماں، سرکار عباس دی زوجہ۔ اس بی بی the تاریخ نے دو نام لکھے، زکیہ خاتون، لبابہ خاتون۔ اس بی بی the دید پئی ہے، حسین ویندا دربار وچ، بی بی زینب جاوݨ نہیں ݙیندی، روندی روندی سائݨ اپݨے حجرے چ لڳی آئی ہے، دید پئی ہے سامݨے بستر تے عباس دراز ہے، سینے اتے فضل لیٹیا ہویا، پتر دے نال غازی پیار پیا کردا ہے۔ میری سائݨ نے انجے دروازے چ ٻہہ کے رووݨا شروع کیتا ہے۔ رووݨ دی آواز جیڑھے ویلے عباس دے کناں تے آئے نا، ہکل ݙے کے آہدن، فضل دی ماں، میری زندگی چ کہیں روایا ای؟ جݙاں عباس علمدار نے فرمایا، میری زندگی چ کہیں روایا، تڑپ کے اٹھی ہے، ہکل ݙے کے آہدی ہے، کون ہے تیرے جیوندے رواوݨ والا؟ میکوں کسے نہیں روایا، عباس، مینوں تیں روایا۔ جیڑھے لفظ آئے، مینوں تیں روایا، تڑپیا عباس، فضل کوں علیحدہ کیتا ہے، کول آ کے آہدن، زکیہ، مینوں ݙس، کݙاں تیکوں جھنک ݙتی ہووے، تیݙے حقوق پامال کیتے ہون، تیݙے نال زیادتی کیتی ہووے؟ بی بی آہدی، کوئی نہ۔ تے میں کیویں روائے؟ ہتھ جوڑیس، رو کے بی بی وین کر کے آہدی ہے، ہتھ جوڑ زکیہ عرض کیتی، غازی اے نہیں رسم وفا دی، توں تے نال فضل دے خوش ٻیٹھیں، کھڑی روندی اے دھی۔ تے ٹر غازی ٹر، وچ دربار شبیر ونڄے، نہیں مرضی عون دی ماں دی، کربل تے شام دا ناں چیندن کوئی رمز ہے بھیݨ بھرا دی۔ عباس علمدار نعلین نہیں سنبھلی، قبضہ تلوار تے ہتھ آئے، غازی دوڑے آئے، دوڑدے آندے بی بی زینب سلام اللہ علیہا دی دید پئی، میرا عباس پیا آندا ہے۔ ہݨ حسین دے سامݨے ہٹ کے آہدی، ہݨ جاوݨا ای تے ٹر جا، میرا علماں والا پیا آندا ہے۔ ہݨ جاوݨا ای تے ٹر جا، میرا مان پیا آندا ہے۔ عباس علمدار آئے، اکبر آئے، قاسم آئے، بنی ہاشم دے جواناں کوں نال لے کے حسین ٹرے، دربار ولید دے بوہے چ آئے۔ سید ہکل ݙے کے فرمایا، سارے رک جاؤ، میں کلھا ویندا اندر، اگر کوئی اچ جھک بݨ ڳئی، میں اللہ اکبر دا نعرہ کرساں بلند، اندر آ جاوے۔ عباس پیراں تے ہتھ رکھ کے آہدا، مولا گھبراوݨا نہیں، دربار ولید دا دروازہ خیبر توں وزنی نہیں۔ میں فاتح خیبر دا پتر ہاں، اللہ اکبر دا نعرہ بلند چا کرے، میں فوراً حاضر ہو جاساں۔ درد آلا حسین اندر آئے، لائناں کرسی پیش کیتی، کیوں سݙیا نہیں؟ آہدن، یا یزید دی بیعت کر، یا ترک وطن کر۔ جیڑھے لفظ ہن، یزید دی بیعت یا ترک وطن۔ حسین فرمیندن، میرا اوہیا جواب ہے جیڑھا میرے بابے علی ݙتا، میرا اوہیا جواب ہے جیڑھا میرے بھرا حسن ݙتا۔ میں فاسق و فاجر شرابی دی بیعت نہیں کر سڳدا۔ ہک لائن وضو پیا کردا ہے، اشارہ کیتا ولید، ہݨ حسین کلھا ای، موقع ای، سر قلم چا کر، میرے امام دی پئی دید۔ ݙیکھ کے فرمیندن، تجویز سچیندا ہیں قتل میݙے دی، تے میکوں سمجھ کے توں تنہا ہے، تیکوں خبر نہیں دروازے تے موجود عباس بھرا۔ ݙیواں حکم یا فضل دے بابے کوں، تیݙا تخت ݙیوے الٹائے، بھل درد میکوں اس ڳل دا ہے،